الحمدلله والصلوة والسلام علي رسول الله گروپ آپ ڪي مسائل اور ان کا حل ان گروپ جي ذريعي سوال آيو آهي ته امير معاويه رضي الله تعالٰي عنه جي تاريخ وفات ڪئي آهي. امير معاويه رضي الله تعالٰي عنه صحابي رسول ۽ امير معاويه رضي الله تعالٰي عنه ڪاتبين وحي مان ڪاتب وحي پڻ آهين. امير معاويه رضي الله تعالٰي عنه سلسلي ۾ آپ صلي الله عليه وسلم جي نسب ۾ ملين ٿا مٿي اني امير معاويه رضي الله تعالٰي عنه بني اميه دور جا خليفه اول ۽ امير معاويه رضي الله تعالٰي عنه جي تاريخ وفات جي باري ۾ جي پان چرچا ڪيون. ته تاريخ جي وڌاري ڪتابن جي اندر 22 رجب هيء تاريخ ملي ٿي. رجب مهينو اني 22 تاريخ. ان جو مطلب هي ته 22 رجب امير معاويه رضي الله تعالٰي عنه جي وفات مٿي ڪنهن به قسم جو ڪوئي جشن اني ان کي نانء ٻيو ڏني ۾ آيو آهي. امام جعفر صادق تنهن جي ڪنهن به قسم جي ڪوئي اهڙي ثابتي نٿي ملي جو انهي جي تاريخ پيدائش 22 رجب جو هئي. 22 رجب سين امام جعفر صادق رحمة الله عليه جو ڪوئي تعلق ناهي. امير معاويه رضي الله تعالٰي عنه جي تاريخ وفات 22 رجب آهي. اني انهي جي وفات مٿي خوشي جشن منائي لا ڪري خاصو کاڌو بنائڻو انهي کي مختلف نالا ڏيڻا اني آڙ ڳنڻي امام جعفر صادق رحمة الله عليه جي الغرض امام معاويه رضي الله تعالٰي عنه صحابي رسول انهي جي وفات 22 رجب جو آهي الله وڌاري بهتر ڄاڻي ٿو واخر دعوانا الحمدلله رب العالمين.